We all live in a digital world. We all need it to be open and safe. We all want to trust. And to be trusted. We all despise control. And desire freedom. We are all united. Hello, good afternoon, everyone, and welcome to this main session of the IGF focusing on how can we achieve a multilingual internet. This session is also co-organized by many of our partners, including those of the Policy Network on Meaningful Access, that I am very proud of chairing, co-chairing with my colleague Silvia Cadena of APNIC. So welcome all of you here physically in the room, as well as to those online. It's a pleasure to have you all. We have just finished a very interesting session that the Policy Network organized, and so many of the themes that were discussed are very relevant to this conversation. But I want to move very quickly because we have two amazing keynote speakers to start this session, Doreen Bogdan-Martin of the ITU, as well as Dr. Jalassi of UNESCO. And it is my honor to be here with them and everyone that is going to join us for this session. We are going to focus today in this main session on why it's so important that we think about local languages in the context of meaningful universal connectivity. And with that in mind, I am going to first introduce Doreen Bogdan-Martin, who most of you already know. She's spoken quite a few times here at IGF this week. I'm a big fan of Doreen for many reasons, but mostly because she's been an incredible advocate for digital inclusion and digital equality in our space for many years, and she is the first ever woman leader of the ITU development sector. So we are very proud of your work, Doreen, not just as professionals, but as women in technology in our world of IGF. Welcome to the session, and I'm gonna pass you the word right away for your keynote introduction. Thank you. Thank you so much. Yeah, I'm blushing. Thank you for that. Very, very kind opening. And it's great to be part of this IGF session on one of the most critical issues for universal digital inclusion. I've been asked today to share some framing remarks on what constitutes what we call meaningful connectivity. For me, that's an issue that's been much on my mind because last week. لنبدا الجلسه ما معنى الوصول الفعلي وذو المعنى بالنسبه لي للانترنت عندما افكر بذلك ارى بان الاحصائيات الجديده التي نشرناها تشير إلى أن هناك كثافة عالية للتدفق والحركة بالإنترنت. هناك حوالي 800 مليون مستخدم جديد للإنترنت المتصلين ما بين السنتين 2019 و 2021، وهو نمو أقوى الأقوى في العشر سنوات الماضية. معناه أن هناك ما تقريبا 5 بلايين شخص الآن متصلون بالإنترنت. وأنا حدثت تكلمت في اليوم الأول أن هذا الاتجاه قوي، ولكن ربما يعطينا فقط جانبا من الجوانب الكثيرة ماهية الواقع. ما زالت هناك حصة كبيرة من سكان العالم خارج الشبكة أوفلاين. أشكر هنا لسونيا التي هي عضو نشط في مجموعة العمل الخاصة بنا، وأشكر أيضا لتوفيق جلاسي زميلي من يونسكو. ضمن لجنتنا نحاول تعريف ماهية الوصول الفعلي العريض النطاق للإنترنت والسريع السرعة ومنخفض التكلفة،
هو اتصال يتاح للجميع. 95% من سكان العالم مشمولون بالإرسال والتغطية اللاسلكية، ولكن هذا لا يعني أن من الناحية النظرية هناك ما زال هناك 2.9 مليار شخصا خارج نطاق الشبكة. هناك العقبات التي تقع في الطريق هذا الوصول الفعلي. التكلفة هي من هذه العقبات، وهناك أيضا نقص الكفاءات الرقمية، وهناك أيضا عدم وجود الموارد اللغوية. هناك 7,000 لغة تحكى في العالم، ولكن فقط 10% منها موجودة بشكل واقعي وفعلي بالنت. معناه أن ملايين من الأشخاص مقطوعون من الموارد القيمة في الإنترنت. اللغة هي أكثر من مجرد الإعراب والصرف وعلم اللفظ. هي اللغة عبارة عن طريقنا المنهجي في مخالطة الآخرين، ومن الناحية الثقافية والحضارية فنحن لن نصل إلى تحقيق هدف الوصول الفعلي طالما لم يكن العالم ينعكس هذه الثروة اللغوية والثقافية برمتها. هذا يعني أننا لا نستطيع أن نتحدث عن الوصول الفعلي طالما لم يكون هذا المجال متعدد اللغات. التقدم نوعا ما تم إحرازه من خلال ترجمة النطاقات الإنترنتية، وهناك برامج تحويل الصوت والكلمة إلى النص، وأيضا برامج الترجمة الفورية وتعدد الإصدارات اللغوية في الإنترنت. ولكن بشكل عملي فقط قليل من هذه الأدوات الرقمية متاحة في لغات كثيرة. وبالطبع الموارد الغنية للبيانات هي أيضا ليست متاحة في لغات الأقليات، ولا تلك هؤلاء الأشخاص الذين يتحدثون هذه اللغات ليست لديهم سرعة الوصول إلى نفس الموارد بلغات أجنبية. لذلك علينا أن نعمل على أن يصبح الإنترنت مجالاً متعدداً من الناحية اللغوية أكثر مما هو عليه الآن. لقد تم إخباري مؤخراً أن عمل بعض الناشطين في إفريقيا مثل من منظمات ويكيميديا، والهدف من هذا التعاون هو تحسين وجود لغات مثل زولو، ديكباني، إيكبو وغيرها في المجال الرقمي. أما في أوروبا فلدينا بعض المبادرات أو التحالفات الرامية من أجل لتوسيع بعض اللغات الأصيلة. هذا يتطلب التأقلم أو أقلمة هذه اللغات مع بعض الأدوات غير متاحة، ومفاتيح لوحة مفاتيح الحاسوب وغيرها من الأمور الفنية. وأنهي من كلمتي التمهيدية هذه وأعلق بعد على أجندة تونس، اتفاقية أو جدول تونس الذي تم تبنيه أثناء القمة العالمية للمجتمع المعلوماتي، حيث كنا مع سونيا وماركوس نشارك في هذه القمة. وأظن أنها وثيقة يجب أن نعود إليها تكراراً،
ولأن الكثير من التوصيات ما زالت هناك الحاجة أن نعمل عليها. ITU منظمتي تبنت قرارا رقم 133 ونلتزم من خلالها بالترويج الأوسع نطاقا للتعددية اللغوية والمساواة في الوصول. شكرا على إتاحة صوت لي. وفي القمة التالية لمجتمع المعلومات سوف نشهد هناك جلسة فرعية خاصة بإدراج اللغات الأصيلة للمجتمع الإنترنت. نحن نريد ضمان الوصول إلى الإنترنت أمام الجميع ويستفيد من هذه الموارد الغنية مهما كانت اللغة التي يحكيها، لأنه عنصر أساسي لرؤيتنا. لا نسمح أن يتخلف أي أحد عن الركب. وشكرا على أتمنى أن يصبح هذا المجال الرقمي أغنى وأكثر مساواة ويكون فيها الصوت الجميع مسموع. شكرا. أعجبني جدا، أعجبتني هذه النظرة للتنوع اللغوي الذي تحدثت فيه سيلفيا وفي المحور السابق الذي فعلته. لدينا الكثير مما يجب علينا فعله، فممثلو عدة منظمات وعدة أجندات للأمم المتحدة يعملون على تعميق هذا الوصول المتنوع اللغوي إلى الإنترنت. شكرا لك على هذه الملاحظات. الآن أنا فخورة بأنه ليس فقط لي الفخر أقدم لكم دورين، والآن لي الفخر أيضا أن أقدم توفيق جلاسيقي الذي هو يعمل ضمن اليونسكو كرئيس، وتحدث ضمن عدة محاور وجلسات، وهو هذا المنصب يحتله منذ وقت قصير. شكرا على المشاركة في هذا المحور. شكرا لك على هذا التقديم. دورين شركتنا كممثلة لITU، وهي شريكة لليونسكو في الوصول إلى إنترنت سريع ذو نطاق عريض. أعتقد أن اللغات هي حق رئيسي من حقوق الإنسان، هي مخزون التقاليد والتاريخ. ماذا يجب علينا أن نفعل للتعدد اللغوي في الفضاء السبراني؟ ماذا يفعل اليونسكو في هذا المجال؟ ماذا نفعل لأن يكون الإنترنت فضاء متعدد اللغات؟ إذا لم نتوقف على ترويج لأن الإنترنت سيكون متعدد اللغات، سنبقي الكثير على الهامش، وهذا ما لا نريده. لقد تحدثت دورين عن القمة التي حصلت في تونس. لم كنت أنا أحد المتحدثين، لم كنت جزءا من اليونسكو، لم أعمل ضمن أجندات الأمم المتحدة، وكان بالنسبة لي مهم جدا أن تلك القمة تم فيها الحديث عن التعدد اللغوي في الفضاء السبراني. اليونسكو تعطي توصيات تتعلق بترويج التعدد اللغوي في الفضاء السبراني، وهنا إحدى توصياتنا تخص قضية القضايا الأخلاقية المتعلقة باستخدام الذكاء الاصطناعي.
أقول لكم أن اليونسكو تروج للتعدد والحلول باستخدام الذكاء الاصطناعي. إحدى أعمالنا كانت تخص إيجاد مكتب لشؤون التعدد اللغوي، كان ذلك في عام 2019. كان ذلك مهم جدا من أجل رفع الوعي العالمي في مجال عدة لغات. نقول أن في العالم يتحدث الناس ب 7000 لغة، ولكن كم لغة منها موجود في الفضاء السبراني؟ إحدى الإحصائيات قالت أن 130 منها، يعني ذلك أن هذا لا يكفي أن يكون لدينا حاسوب أو وصول إلى من خلاله إلى الإنترنت. فإذا لم تكن في لغتنا الأصلية فهذا الوصول إلى الإنترنت هو محدود. لذلك إذا كان علينا أن نستفيد من الفضاء السبراني يجب أن نطالب بتواجد لغات أكثر في هذا الفضاء، وهذا ما يجب علينا فعله. كانت لنا مبادرة وهي أطلس اللغات الكونية، وهذه منصة رقمية تمتلك مخزون كبير للثروة اللغوية العالمية، ومن خلاله تستطيعون تعرفون أن من خلالها هناك إحصاء يقول أن هناك 8300 لغة في العالم. إذا هناك لغات مهددة بالانقراض، وأن اليونسكو يدعم برنامج لغوي أفريقي، وهو برنامج يهدف إلى تطوير قاعدة بيانات باللغات الأفريقية. تكلمت عن ذلك دورين وقالت أن لدينا تقنيات مختلفة لمعرفة اللغة أو تحويل الكلام المحكي إلى نص مكتوب أو العكس. فإذا هذه الأنواع من التقنيات يجب أن نروج لها وأن نعمل بشكل مشترك ونجد الشركاء اللازمين لمساعدتنا في ذلك، ونطالب منظمات عديدة لمساعدتنا والمشاركة معنا ليكون هذا التعاون بين الشركاء متكامل. يجب أن ندعم المجتمعات المحلية وتشجيعها على استخدام ذلك ونصل إليها بلغات يكون فيها هذا الاستعمال للغات ذو معنى وذو جدوى. لذلك في لغات مفهومة نعطي قيمة مضافة. بالنهاية أقول أن اليونسكو يلتزم بشكل كامل بترويج المساعدة على إيجاد في الفضاء السبراني الجميع، وسنحاول إيجاد الجميع في ذلك الفضاء. شكرا جزيلا. شكرا جزيلا. إن المتحاورين استحقوا التصفيق على هذه الملاحظات القيمة التي سمعناها منهم. فكرة عقد زمني للغات الأصيلة هي شيء مثير جدا بالنسبة لي، أن هناك لغات يجب حمايتها، لأن إذا كنا نحلم بمجتمع شمولي ويجب أن نعطي الحق للجميع أن يتحدث بلغته. تعدد اللغات شيء لا غنى عنه. ودكتور توفيق جلاسي مستعجل
فيستأذن أنه ذاهب إلى المطار، فنشكره وسنواصل حديثنا الآن وبعد كلمة توفيق ودورين. حان الوقت لنتعرف على خبرات وتجارب خابرين اثنين معنيين في بهذه الأمور في مجتمعاتهم المحلية. فمعنا ألان مانشينيري من برازيل وشارت شارما من إنديا، ناشطان يستفيدان من لغاتهما الأصلية والمحلية لبناء الجسور في الترابط والتواصل المحلي ما بين الأشخاص والأطراف. أرحب بآلان وشارة، أنا سعيدة بأنكما معنا. وآلان سوف تتحدث باللغة البرتغالية أو الإسبانية، فلننتقل إلى ترجمة، وأرجو أن تضعوا السماعات ترجمة أو أضغطوا الزر المتواجد على منصة زوم، ثم سنجهز ملخصا لهذه الترجمة. السيدة آلانا، إنك موجودة في برازيل منذ سنوات، أنت خبيرة في علم الأحياء وتعملين في الجامعة الفيدرالية في برازيل، وأنت منخرطة في التعاون مع النساء الشابات من المجتمعات الأصيلة. كيف تستفيدين من اللغات الأصيلة والمحلية لمخالطة ممثلين عن المجتمعات المحلية؟ هذا شرف لأسمع صوتك. أرحب بالجميع، اسمي ألانا مانشينيري وأنا أعيش في مسقط رأسي ماناما، وهي مدينة في قلب الأمازونيا المنطقة الاستوائية، وحيث تتواجد فيها أكبر مجتمعات الأصيلة في البرازيل. نتحدث هنا عن منطقة الأمازون. أنا مسقط رأسي من قبيلة ماتشينيري أو عشيرة ماتشينيري الأمازونية، وكان جدي أحد زعماء منظمة أو مؤسسة أعمل فيها الآن، ومنظمتنا تعمل على الكفاح والدفاع عن حقوق الشعوب الأصيلة، وهذا يتم في عالم رقمي خالص. ونحن في منظماتنا ندعم النساء المحليات وجميع الشعوب الأصيلة الساكنة في منطقة أمازونيا الاستوائية، ونحن ندرك مدى تأثير الأخبار المضللة والمفبركة على حالة ووضع الناس في المناطق القبائل هذه. ونحن نعمل في 9 ولايات برازيلية، ومنها أكرا وأنابا وأمارو أمازون ماتاغروسو وأبادونيو ودوراميرا ودوكاتينش، وهناك 160 لغة محلية محكية في هذه الولايات 9. علينا أن ندافع، علينا أن الصمود والمقاومة لأزمة كورونا والدفاع عن حقوقنا وعدم المساواة للإنترنت وأيضا غيرها من الخدمات العامة. ندعم ونحاول دعم الشباب قبل كل شيء. هناك أكثر من 180 شعبا أو قبيلة أصيلة تعيش في منطقة الأمازونية. في إطار منظماتنا هناك شبكة من المتطوعين المنسقين، وهي منظمة التي
تنظم الكثير من الأنشطة. في أغسطس آب الماضي النساء اللواتي هن أعضاء في هذه المنظمة أقاموا إضرابات معارضة لأوجه عدم المساواة هذه التي ذكرتها. في أيامنا هذه وعصرنا هذا لا نستطيع أن نسمح أن يتم اتخاذ القرارات التي تعنينا بدون مشاركتنا. الآن فيديو قصير. شكرا جزيلا ألان على هذا الفيلم الذي يظهر بشكل واضح ماذا تفعل منظمتك وكيف تعملون بين السكان المحليين الأصليين. سيكون لدينا بعض الأسئلة لك، ولكن الآن سأعطي الصوت إلى متحدثة ثانية وهي شارات شارما التي تمثل الشبكة العالمية للرسوم المتحركة. أنت رسامة، أنت مؤلفة لهذه، ودائما تؤكدين على معنى اللغات المحلية الأصلية. أرجو أن تحدثين عن تجربتك، كيف يمكن أن تجعلي المجتمع ينخرط في ذلك. شكرا. يمكن أن نستمع إلى أصوات عدة. أنا رسام منذ البداية، بدأت برسم الأشياء السياسية وخاصة عن طريق رسوم بالبداية في الصحافة المكتوبة، فيما بعد في المرئية، فيما واعتبرت أن ذلك عمل قيم وفعاليات جيدة، ولكن أردت أن أؤكد في أعمالي قضايا الأقليات وأن الأقليات تستحق أن تنتبه لها الرأى العام، ينتبه لها الرأي العام. لذلك هذه الأقليات غير معروفة أحيانا بين وسط صناع القرار، لذلك أريت أن يسمعوا ذلك وربما يغير ذلك من وضع هؤلاء. ماذا أستطيع أن أفعل كرسام؟ بدأت أفكر كيف نقدم ما يحيط بنا من واقع. في بلدنا لدينا تنوع كبير في المجتمعات، وكل منها يتكلم بلغة أخرى.
لذلك غالبا ما يكون أن هؤلاء الأشخاص الذين لا يتقنون لغة الكل الأغلبية فلديهم وصول محدود لأشياء مثلا ما يدعمهم أو غيرهم. لذلك يجب أن نظهر وضعهم في الصحافة وفي وسائل الإعلام الأخرى. لذلك قلت أن الناس هم يستهلكون المعلومات ولا يصنعون صيغتها ومضمونها. لذلك دائما الحوار الرئيسي وخاصة في الفضاء الرقمي هو بيد الأغلبية وأن الأقلية لا تجد من يمثلها. لذلك علينا أن في هذا الفضاء الرقمي والإنترنت يجب أن فليس المهم أن نترجم من اللغة الإنجليزية إلى اللغة المحلية، ولكن أن نسمح لهذه الأقليات أن تتكلم وأن يكون صوتها مسموعا. ومن هنا ليس القصد كما قلت هو الترجمة مع مواد محددة، ولكن أن نعطي الصوت لهذه الأقلية التي يمكنها أن تتكلم بلغتها الأصلية أم الأم. لذلك بالنسبة للرسومات التي أقوم بها كان لدي الكثير لما أقوله. تكلمت عن قصص بعض الناس قدمتها وفكرت كيف أفعل ذلك بأفضل، ما هي الصيغة التي تكون الشكل الأفضل. بدأت أتحدث مع الناس وأوثق تاريخهم وقصصهم. إن بلدنا هو منقسم وغير متجانس من الناحية اللغوية، لذلك كل مجموعة تتكلم بلغة مختلفة عن الأخرى. لذلك في أعمالي ركزت على كل قصة أن يكون لها علاقة بالمنطقة التي تتصل بها. أردت أن أظهر هذا الاتصال بالبيئة المحلية وأنقله إلى بيئات مختلفة أخرى. لذلك أردت أن أستفيد من وسائل الإعلام المحلية. لذلك وبفضل الإنترنت أصبح ذلك أسهل بكثير، بأن نعرف أن في الهند 80% من الناس يستخدمون الإنترنت ويستخدمون ذلك عن طريق هواتف جوالة، ولكن هؤلاء ليس لديهم إمكانية الوصول إلى الإنترنت السريع ذو النطاق العريض. إذن الاتصال والوصول موجود، ولكنه ليس دائما مستقر ومتوازن. لذلك أظن أن تأمين وصول مستقر ودائم هو أحد حقوق الإنسان. لذلك لاحظنا ذلك أثناء جائحة كوفيد-19 أن كثير كان لديهم معلومات عن طريق اللقاحات، ولكن ليس الجميع كان لديها مثل هذه المعلومات. حتى في مدينة كدلهي لم يكن جزء من الناس لديهم إمكانية للتسجيل على اللقاحات. فالوضع إذن مختلف. إذن ليس القصد هو أن تؤمن ترجمة بعض المواد، ولكن إنما أن نجد محتوى ومضمون
يتناسب مع الأقليات والبيئة المحلية. شكرا على هذا الصوت والملاحظات المثيرة للاهتمام. لا أعرف إن كنت قد تذكرت جيدا، لم تكن هناك أي شرائح أو العرض التقديمي. نعم جيد، شكرا يا آلان. نعم هي ما زالت معنا. هناك بعض الأسئلة لكلا المتحدثين، وأتمنى أن تتاح لنا الفرصة لطرح الأسئلة الواردة على منصة زوم. ذكرتم ضرورة أن تكرار هذه القصص والتنوع اللغوي، ونرى بأنكم تستفيدون من الأدوات والآليات الرقمية لتوصيل المعرفة والوصول إلى المجتمعات المحلية. آلانا، هل لك أن تفصلي لنا في الاستراتيجيات والتكنولوجيات التي يستفيد منها الناس الشباب وفي مجتمعكم الفتي للتقاسم والتشارك بالمعرفة والتضامن والدعم المتبادل؟ أنت قد ذكرت ذلك لي في الماضي، وأرجو أن تكرري ذلك أيضا، أن تكرار بعض القصص جدا مهم أيضا على هذا المستوى الشفوي. نعم شكرا على هذا السؤال. ما الذي يعتمد عليه أو تعتمد عليه استراتيجياتنا؟ فنحن في منظماتنا نحاول وضع وإعداد مواد واستراتيجيات، ليس فقط بالاستفادة من اللغة الخطية والمكتوبة، ولكن اللغة المحكية. هناك تنوع كبير في الأمازونيا البرازيلية من فيما يخص اللغات. هناك أكثر من 180 شعبا محليا، وهي تعتمد في ثقافتها وحضارتها على اللغة المحكية. لذلك من استراتيجياتنا دعم تلك اللغات الأصلية المحلية لتلك المجموعات، وعلاوة على ذلك نحاول تأييد التواصل ما بين هذه الشعوب الأصلية وما بين عالمهم الخارجي. فأولا التركيز الأول هو من استراتيجية على موجه على داخل التواصل ما بين هذه الشعوب، والجزء الثاني متمحور حول تواصلهم مع الخارج. التواصل جزء من النشاط السياسي، ولا أقصد هنا فقط التواصل أو سبل الاتصال التقليدية. لذلك نحن نؤهل النساء والشباب للمشاركة في هذه العملية، عملية الاتصالات، ليكونوا مؤهلين الظهور في الساحة السياسية. أعداد أكبر وأكبر من النساء والشباب مؤهلون والمنتمون من الغابة الاستوائية الأمازونية، مؤهلون لدخول الساحة السياسية. نحن لا نتحدث اللغة الإسبانية في أمازونيا ولا الإنجليزية. البرازيل اللغة الرسمية هي البرتغالية، ولذلك نقوم بإدراج الحلول التعليمية للأشخاص الذين يرغبون في التواصل في اللغات الأممية الرسمية. في منطقتي أنا هناك 31 لغة محلية، هذه ثروة وغنى. ومقارنة باللغة الفرنسية
فإن اللغة البرتغالية تختلف كثيرا. إذا قارنا أي اللغات الواحدة والثلاثين الأخرى فالاختلاف جدا كبير فيما بينها. ها هو واقعنا ومنظورنا. نريد إشراك الشباب وأن الجيل الشاب والفتي في ما نقوم به. شكرا لك. هذا موضوع ونظام معقد ومركب، يجب علينا أن نحاول أن تكون فعلا التواصل أن يكون سريع وسلس سواء، ونحن نود أن نجعل ذلك أوفلاين وأونلاين معا. وهناك تحديات كما التي تمثلينه، نجد أن تفعلون الكثير لتحسين هذا التواصل ولتسهيل الحياة على الناس من خلال جعلهم يستخدمون لغاتهم الأصلية للتفاهم مع غيرهم. أنت أيضا شرف شارما أنك تحدث عن رسم التاريخ بين هؤلاء الناس ووضع صيغة جديدة. أريد أن أسألك قبل أن أعطي الصوت لمستمعينا، هل تلاحظ بأن هذه الإمكانيات لإيجاد مضمون جديد شجعت الناس وجذبتهم وأعطتهم إمكانية حفزتهم على المشاركة في هذا التواصل وأنهم أصبحوا أفضل من خلال ذلك؟ شكرا. هذه حملة بدأناها منذ فترة، أردنا أن تضم كل السكان وخاصة الناس الذين هم مضطرين للاستفادة من الإنترنت من خلال وسائل الهواتف النقالة لعدم وجود إمكانية أخرى لديهم. لذلك خاصة خلال الجائحة في فترة الإغلاق التام، كثيرا ما كانت المشكلة تبدو أن المضمون كان متوفر فقط باللغة الإنجليزية، ولكن الأطفال في المدارس كان عندهم صعوبة في الوصول إلى بعض المعلومات لأنه لم يكونوا يستطيعون معرفة ما يفعلونه في الإنترنت، وخاصة أن الناس عندما لديهم مثل هذه العوائق يفقدون الثقة بالإنترنت. فإذا هذه العوائق والحدود تجعلهم أيضا خاصة من خلال نوعية الأجهزة التي يستخدموها، فإذا علينا أن نوفر للمستخدمين تقديم تجاربهم حتى على موضوع الاتصال المتنقل، ويجب أن نتحدث عن ذلك. في بلدنا هناك صدى وفارق كبير بين الكثير من الأقاليم والكثير من الأماكن. لذلك أود أن أعلق على تاريخ وقصة فتاة صغيرة التي أبدعت نصا عن تجاربها في المدرسة وتكلمت عن نشاطها في التطوعي وكيف أنها ساعدت مجتمعها المحلي. فلذلك هذا شيء مهم ومشوق أن حتى الناس الذين لديهم إمكانيات محدودة للإنترنت يستطيعون استخدامه
في خدمة مجتمعهم المحلي. هذا شيء بعد إيجابي جدا في حملتنا التي نقوم بها. هناك أناس يبدعون صيغ ومحتويات تساعد الناس في حالات صعبة كاللاجئين وغيرهم، يتحدثون لهم قصص بلغتهم لكي يكون ذلك مسموع ومفهوم بالنسبة لهم من أجل الاستفادة من هذه الطاقة. شكرا على هذا التعليق، وهذا يذكرني بأن التكنولوجيا كافية بما فيه الكفاية إذا استخدمت في خدمة البشر. هذا ما نقصده عندما نتحدث عن الوصول القيم والفعلي للإنترنت، وهو الوصول الذي يحسن ويعزز من ظروف وشروط حياتنا. آسفة جدا، لكن لدي الانطباع بأن حضرتك جهزت بعض الشرائح ونحن عاجزون عن عرضها. نحن واعون بذلك، ولكننا علينا إشراك الفريق الفني بعد لتشغيلها، فأرجو أن تتوخى الصبر. لم ننسى ذلك، وأتمنى أننا نتمكن من عرض هذه الصور فيما بعد. شكرا لآلان وشارات. أما الآن فأعطي الصوت لمنسقة النقاش المشاركة سيلفيا كادينا، الممثلة عن مؤسسة أبنيك، وهي مع فريق عمل مكون من زملائها نتعاون معا في شبكة استراتيجيات الوصول الفعلي للإنترنت. شكرا يا سونيا، ويبدو بأنك سميتني بالمديرة، وهذه وهذا ترقية. ونحن في أستراليا الآن بعد منتصف الليل، الساعة 1 ليلا، فإن كان صوتي يبدو غريبا فأنا آسف على ذلك. سوف أنسق الجزء المتبقي من النقاش الذي سنتحدث خلاله حول التقبل العام كأساس للإنترنت المتعدد اللغات. في هذه الجلسة لدينا أيضا مجموعة ممتازة من المتحاورين الذين سيتقاسمون معنا بخبراتهم ورؤاهم حول الإنترنت المتنوع. شكرا لآلان وشارات أنهما تقاسما بنا وتشاركا بملحوظاتهما حول إشراك المختلف اللغات في هذه الوسيلة الرقمية. التقبل العام والعالمي يبدو من التحديات الرئيسية، لذلك بقية الجلسة سوف نخصصها لهذا التقبل العام. أعطي الصوت لراموهان موهان، وهو مدير العمليات في منظمة أفيلياس، وهي مؤسسة أو شركة تمنح حقوق النطاقات الإلكترونية، ثاني أكبر شركة في العالم بهذا النوع. وهذا الشخص له خبرة 20 سنة في مهارات القيادة، وهو خبير للأمن السيبراني، وهو المؤسس المشارك للجنة الطارئة لشؤون الإنترنت، وشخص لطيف جدا ورائع. فالمجال لك. شكرا يا سيلفيا. شكرا لك يا سيلفيا. أعتقد أن السادة يسمعونني بشكل جيد. هذه متعة بالنسبة لي أنا، وفخر أن في هذه الجلسة وهذا المحور من النقاش. عندما نتحدث عن الوصول الفعلي إلى الإنترنت، فلدينا نقصد الناس الذين
عندهم وصول إلى الإنترنت، والجزء الآخر الذي ليس لديه. معظم الناس يتكلمون بلغتهم ويفكرون دائما لماذا علينا أن نستخدم لغات مختلفة لكي نستفيد من الإنترنت. هذا لا يعني عدم وجود تقنيات أو رغبة، ولكن هذا يحصل لعدم وجود جهود في هذا المجال. العالم لديه مثل هذه المقدرة لاستخدام اللغات المحلية، ولكن لدينا أيضا أدوات مناسبة تقنية. جميعنا نتحدث مع بعضنا في بلغاتنا، وأيضا هناك لغات كاللغة الإنجليزية أو اللغة الفرنسية أو غيرها التي يستطيع الناس أن يتكلموا بها، ولكن استخدام الإنترنت بلغتنا، فإذا اتفقنا جميعا على ذلك فإن القبول العام في عام 2021 هي دائما منطلق مهم. فأنا في هذا العام لاحظت أن عنواني البريد الإلكتروني الذي ينتهي بنقطة وكلمة إنفو، وهو عنوان يحمل في نفسه عنصر إنفو الذي يعني المعلومات، وهو في عدة لغات في العالم وما عدا ذلك بالإنفو. أما في الإنترنت فمعنى ذلك أنه لا يمكن أن نسجل هذا العنوان في كثير من لأنها غير معروفة في الإنترنت. وعدة سنوات بعد ذلك أصبحنا نعرف بعض المشاكل التي لها علاقة باللغات المحلية وعملية تثبيتها في الإنترنت، أي كل ما هو مكتوب من اليسار إلى اليمين. ونعرف أن ليس كل جميع الناس تكتب لغتها بهذا الشكل، ولكن لدينا الآن كيف لا نستطيع أن نقوم بتبديل سهل وبسيط بحيث أننا نستطيع، يمكن أن تكون في هذا الفضاء الرقمي يتجاوب مع هذه الاحتياجات ويصبح الجميع يستطيع أن يتمثل في هذا الإنترنت. وهذا القبول العام ماذا يعني؟ أننا نقبل جميع اللغات، جميع الاختصارات في أسلوب إعطاء الأسماء والمختصرات كي تكون كل تقنيات جديدة لا تزعجنا في الاتصال مع غيرنا، ولكي يكون ما نسميه بالإنترنت ليس عائقا للاتصال الكوني. لذلك أنشأت مجموعة غير ربحية نون بروفيت. كان عندي طموح بأن يجلس خلال حول مائدة واحدة ممثلو السلطات والخبراء والمنظمات والخبراء. لذلك فإن كما قلت أن لذلك نحتاج فقط إلى جهد مشترك، وعلينا أن نكيف عالم الرقمي والعالم الإنترنت إلى التبدل الأحوال في العالم. لذلك الناس في العالم لهم الحق في الوصول إلى الصيغة الرقمية بلغتهم، والإنترنت هو مخزون عالمي.
نعتمد عليه في أعمالنا. هذا ما أردت أن أقوله في هذه الفكرة. شكرا. آسفة على المقاطعة ولكن الوقت ضيق. لدي بعض الأسئلة، لكن أولا سأعطي الصوت لماريا دانيال وماريا ثم سنرى ما إذا كان الوقت كافيا لقبول أسئلة من مستمعينا. دانيال يمثل مؤسسة ICANN منذ 2014 يعمل فيها، وحاليا يسكن في برازيل سان باولو، وهو كذلك مديرا لقسم العلوم والتكنولوجيا وصاحب دبلوم الدكتوراه في العلوم. اهلا وسهلا بك. شكرا، مساء الخير. هذا شرف لي أن أتحدث هنا أمامكم برفقة ماريا ورام. أكون هنا معكم في هذه الجلسة المتعلقة بتقبل العام كأساس للإنترنت متعدد اللغات. وأشكر لروبرتو زامبرانا الذي أيضا رغبني في المشاركة في هذه القمة. هل هذا كله يا دانيال؟ لأن نعم هذا كله. أنا أنتظر الأسئلة. كنت أفكر بأن لديك كلمة في البداية، إلا إذا تفضل أن نمرها مباشرة إلى الجزء الحواري. نعم هذا ممكن. أنا تقريبا أنتظر الأسئلة فقط. لا مشكلة، فلدي رجاء أن تحكي لنا عن المبادرات والأنشطة التي تنفذونها في الICANN في مجال الرقمي. فيما منذ 2015 بفضل رام وغيره من أصحاب المصلحة تقوم منظمة ICANN قامت بتشكيل مجموعة عمل تروج للوصول العام للإنترنت، وهذا وفكرة التقبل العام. ومن وجهة نظري أنا فإن العاملين في شركة ICANN منشغلون وبسرور في هذا التعاون، لأننا نريد إدراج أسماء جديدة للنطاقات الإلكترونية ونطور الأنماط البديلة للغات الإنترنت باللغة الصينية والكورية وغيرها. وأدرجنا في الICANN برنامج التنمية الاستراتيجية التي تشمل ما سنقوم به بين عامين 2021 و25، وهي من أولوياتنا القصوى. نتعاون مع المجتمع الفني، مع الخبراء، وذلك سعيا لإعداد نظام جديد مؤقلم ومكيف لاحتياجات الإنترنت المتعدد اللغات. وأريد القول إن علينا التصور والتخيل أن الإنترنت قد أقيم بالهند. لو كانت كل متصفحات الويب وآليات البحث كانت متاحة ليس فقط باللغة الإنجليزية أو بالأحرف اللاتينية ولكن بالهندية، ولو افترضنا أن أسماء النطاقات الإنترنتية كانت متاحة فقط باللغة الصينية لكانت ذلك يشكل
كان ذلك يشكل تحديا كبيرا لمن يتحدثون بالإنجليزية فقط. فهذا السيناريو إذا تصورناه مفيد. لدي سؤال آخر وأرجو الاقتداء في الإجابة. ما هو التحدي الأكبر الذي تواجهونه في الأيكن في طريقكم إلى تشغيل إنترنت عديد اللغات؟ أظن أن منظمة الأيكن هي منظمة مانية عن منح أسماء النطاقات، ونحن وسط من الخبراء. نحن أشخاص من عالم DNS، وأظن أن الآن حان الوقت للانخراط بصورة أوسع في مبرمجي جافا وغيرها من الأنظمة البرمجية لنكون قادرين على التكييف وإحكام للإنترنت ليخدم لغات كثيرة، وهذا يتطلب تدريبات وممارسات جيدة والتعاون المستمر تحت رئاسة لجنتنا في الشركة، وهذا يتطلب إشراك الخبراء والأخصائيين من كافة أنحاء. نحن أيضا نتعاون مع أخصائيين من بولندا والبرازيل، وأنا أعطيت إشارات ولوحت لأصدقائي الذين تعاونوا معهم منذ 2017 مثل زافيو، هو منخرط معنا في الأبحاث في البرازيل. وخبر سار هو أنه لدينا مجتمع واسع من الخبراء الفنيين الذين لهم مؤهلات وكفاءات كافية، ونحن قادرون على إعداد وإدراج هذه التغييرات. أشجعكم أيضا على المشاركة في الجلسات التي نعقدها، لأذكر فقط أسماء بعض الأشخاص الذين نتعاون معهم، ولكن سوف أضيف أسماءهم في الشات، هذا يكون أحسن. شكرا جزيلا. آخر المتحدثين في هذا الجزء ستكون السيدة ماريا كولشنيكوفا، المحلل الرئيسي في مركز تنسيق TLT عن رموز، وهي نقطة RU. كانت هي رئيسة مركز التسويق وانضمت إلى الشركة في عام 2007، أي لديها تجربة طويلة في مجال الاتصالات وأساليب التسويق والبيع. أود أن تمهدي لنا وبعدها نعود إلى رام ونسأله عن بعض الأسئلة. اسمي ماريا كولسنيكوفا، أنا أمثل مركز التنسيق دومينا كروبكا RU، نقطة RU، التي من فترة طويلة نعمل على الرموز العالمية للعناوين البريدية الإلكترونية وما هي الاحتياجات في هذا المجال. هنا تمهيديا وبشكل خاص أجيب على الأسئلة. هل تستطيعين أن تجيبين بشكل أكثر ما تفعل الحكومة الروسية من أجل أن تروج اللغة الروسية في الفضاء السيبراني وفي الفضاء الإنترنت؟ طبعا أن من 10 سنوات مضت حصلنا على دعم كبير من جهة الحكومة ومن جهة ميدييديف، كان عندها رئيسا، وتم هناك لقاء بحضور
شركة أيكان، وعندها حصلنا على دعم حكومي كبير، وخلال جائحة كوفيد-19 أيضا أهم المعلومات التي تخص عن انتشار المرض كانت باللغة الروسية، وكل الدوائر الرسمية الحكومية كانت تعطي كل نصوصها باللغة الروسية، ولذلك كانت الفيدرالية الروسية تحت هذا الرمز البريدي، أي وهي كانت نقطة RU بما التي تخص روسيا. أريد فقط أيضا أن الوصول إلى الإنترنت فهو يعني على درجة جيدة، فيه 124 مليون مستخدم، وهو تقريبا كل مستخدم 7 ساعات يوميا يقضيها في الإنترنت، وهناك أطفال أيضا قبل وصولهم للسن 10 يستخدمون الإنترنت. لدينا برامج وطنية للوصول، وهناك أجندات حكومية تعمل على التعاون مع المدارس والمؤسسات الطبية وغيرها لكي يكون الإنترنت متاح للذين لا يملكون إمكانية وصول إليه. في بعض الأماكن لدينا مجاني وصول ومخزون، ولا يجب دفع أي شيء للوصول إلى هذه المخزونات، وهذه خدمات حكومية على الأغلب. ولكن أيضا هناك منصات أونلاين متاحة بشكل مجاني أيضا. شكرا لك يا ماريا، وهذا يقودني إلى سؤال أردت أن أطرحه سابقا لرام، وهو ما هي الأجهزة التي تضع الضوابط في أسماء هذه الرموز الوطنية؟ كيف تشجع لكي تكون هذه الرموز باللغات الوطنية؟ فما هي نوع هذه الشراكة التي يمكن ربطها معكم؟ أود أن يجيب على هذه القضية رام. شكرا جزيلا. الجهات التشريعية لديها الكثير للإنجاز في هذا الصدد، وأنا سعيد بأن المشرعون يشاركون في قمة الاي جي اف ويستمعون إلى أقوالنا. ماذا لو كانت عقود بشأن تزويد بعض الخدمات لو تضمنت هذه العقود صياغة الأفضلية في معاملة بعض الأطراف، أو الترغيب على الإشراك في الإنترنت، هذا الطابع المتعدد اللغات. مثل إشراك مثل هذه الحلول في العقود والصفقات لكان أمرا يزيد من مدى التقبل العام والتوسيع الوصول المتعدد اللغات بالإنترنت. أتساءل ما إذا كان دانيال أو ماريا يريدان التعليق على ذلك. نعم، أنا أظن أن من الجدير بالاقتراح على الحكومات وغيرها من الشركاء أن يستفيدوا
من أسماء النطاقات الإنترنتية العالية المستوى وأن تكون عناوين بريدهم الإلكتروني أكثر متاحة من الناحية اللغوية. هذا مقترح مثير للاهتمام. دانيال، ما رأيك في ذلك؟ نعم، نحن أيضا في لجنتنا الاستشارية فريق عمل خاص يهتم بهذه الأمور، وبكل التأكيد يجب أن نتعلم من فكرة قبول العام هذا ونتبع هذه الإرشادات. شكرا. أنا شاركت في أعمال إحدى هذه اللجان حول إيدان، كنت حامل وحاولت أنني استعمال اللغة الإسبانية، كان ذلك 18 سنة. الآن أنهى ابني المدرسة ونحن نتحدث عن نفس المواضيع، لم يتغير شيء. يجب أن ربما هناك اهتمام قليل حول هذا الموضوع لهذه المجالات، لذلك هناك سلسلة من التحديات التي يجب أن نتغلب عليها لتغيير هذا الوضع. وهذا أيضا مرتبط بالتعليقات التي سمعناها في الجلسة الأولى من هذا المحور النقاشي، إذا حول الوصول الفعلي، وقلنا كم هو مهم أن يكون هناك وصول للصيغ المهمة والتي لها معنى، واللغة هي من هذا النوع، فنحن نعبر عن ما نريده بهذه اللغة. فأنا أشكر أنكم أعطيتونا تجاربكم من أمازونيا أو في الهند، أي الذين لا يستطيعون الكتابة يستطيع أن يعبر عن نفسه من خلال رسوم. عندما كنت بدأت اهتمام بهذا الإنترنت، أنا كان اهتمامي أكثر ما يكون بالنص، لم يكن هناك صور أو أفلام، إذن لم يكن ذلك ممكنا لنقل مثل هذه الصيغ. إذن كانت هناك رموز أحرف، ولكن حول نقل هذه الحروف ونقل هذه المعلومات النصية كان يجب أن ندفع، لذلك كانت إمكانياتنا محدودة. استطعنا أن نحاول نقل ونشر هذه المعلومات للجميع الذين كان لديهم إمكانية، سواء لسكان الهند أو سكان. أود أن أقول هنا أن هذه الإمكانية التي لدينا الآن أن نقدم أفكارنا عن طريق لوحات وصور في الإنترنت أيضا هي مهمة جدا. وعندي الساعة الثانية ليلا وبدأت أنتقل إلى اللغة الإسبانية، لذلك لن أتكلم الكثير لأنني نعسانة، لكني سعيدة بأننا نستطيع التكلم مع الجميع. شكرا لكل المشاركين. لذلك إذا كان هناك سؤال من الشات فأسأل راخيل، فيرجو وضعها في المنتدى العام، وإذا أراد أحد منكم أن يتصل فليرفع يده. شكرا يا سيلفيا لك على أنك كنت معنا، وأتمنى أن تستريحي بعد قليل. نحن نعلم بأن في بلدك ليل، وقت الليل. أقدم نفسي، أنا مديرة منظمة معنية بالوصول العام للإنترنت، أود أن أعطي الصوت للمشاركين من القاعة موجودين هنا. لدينا مايكروفون في القاعة، لدينا سؤالان ورد إلينا من مستمعينا.
شكرا جزيلا. أود أن أسأل عن كيفية استخدامنا للإنترنت لنشر السلام في العالم كله. هذا ما نريده وهو أمر مرجو منا جميعا. شكرا على هذا السؤال. وأيضا الشخص الجالس في الخلف قليلا، أرجو تمرير الميكروفون إليه. هناك أيضا سؤال من جاكومو الذي يكون موجود معي على المسرح. أرجو أن تقدمين نفسك. مساء الخير، اسمي ماري أودوما. سؤالي هو كيف يمكننا إدراج النمط المتعدد اللغات في قمة الاي جي اف. وفي احدى انا شاركت في احدى الجلسات، وهناك كان من كان يريد ان يتحدث باللغة الفرنسية ونحن لم نفهم اي شيء قط. ثم هناك شخص اخر تحدث بالانجليزية، وايضا الباقون لم يفهموا هذا. كيف يمكننا في تأمين الترجمة الفورية لكل هذه المحتويات في منتدى حكومة الإنترنت الاي جي اف بشكل شامل وشفاف؟ أتمنى أن يشارك الجميع في كل ورشات عمل بلغاتهم الأم. هذا شيء جدا ضروري للاستفادة من القدرات والكفاءات الموجودة في هذه اللقاءات المتعددة الأطراف كي نتابع النقاش بشكل فوري. شكرا ماري، لم أتعرف عليك ربما لأن كانت معك كمامة. عندنا سؤال ثالث من جاكومي مازوني الذي هو يجلس معي هنا على المنصة. سؤالي إلى المتحدثين، قيل أن المؤسسات ستستفيد من بطاقات تعريف أو رموز التعريف IDN، وهذا حل أيضا مرتبط مع مشاكل معينة. لذلك هل يجب أن نقدم طلب لإعطاء بطاقة تعريف عن طريق هذا النظام؟ وهذا أيضا يعقد القضية قليلا. شكرا جاكوم على هذا السؤال. أنك تتحدث من هنا معي، لا أدري. أن السؤال الأول كان يتعلق السلام والترويج للسلام في الإنترنت، أما السؤال الثاني فتعدد اللغات خلال كل جلسات والمحاور في منتدى الحوكمة. أعتقد أن هذا تحدي، ربما قد يتغير هذا الشيء في المستقبل وتصبح الترجمة في كل الجلسات. والسؤال الثالث هو لجيكوما. شكرا، شكرا على هذه الأسئلة. شكرا للمشاركين في كاتوفيتسا على إعطاء. ربما شارت إيرام أطفأ الكاميرات، لا أعرف إذا كان لديهم إمكان. أعطي الصوت للمتحدثين. هل ألانا ما زالت معنا؟ نعم، كان بإمكانها أن تتكلم عن السلام في موضوع أمازونيا لأنها تحدث عن ذلك. ليست معنا، ولكن أنا يتحدث رام. نحن نهتم بقضايا تعليم الناس كيف يستفيدون بشكل واعي من
وسائل الإعلام وخاصة وسائل التواصل الاجتماعي، ونعرف أن هناك كثير من المعلومات والتضليل الإعلامي، فقد كنا نلمس ذلك خاصة في العهد القديم بالأزمات التي كان أساسها هو المعلومات المضللة. إذن هؤلاء الناس لا يتأكدون دائما مصدر المعلومات التي يتم نشرها، وخاصة حتى الأشخاص المثقفين الذين يظنون أن لديهم مصادر جيدة فهم لا يتأكدون منها، وبشكل أعمى يصدقون كلها ويقومون بنشرها دون تدقيق بذلك. الناس لا يعرفون أن بهذا الشكل هم ينقلون وينشرون هذا التضليل، ويجب إذن أن نتأكد أن هل أصل هذه المعلومات. هذا يدل كثير ما يسبب أزمات، ورأينا ذلك في موضوع جائحة كم هي المعلومات التي حولها التي انتقلت. علينا أن نعلم الناس كيف يستفيدون بشكل واع وكيف يبحثون عن مصادر حقيقية ويتأكدون من أصل المعلومات حتى يكون نشرها ليس مساعدة في التضليل، وبفضل ذلك يمكن أن نتجنب الكثير وخاصة نشر هذا التضليل. أنا أمثل الدولة التي تدور فيها الحروب منذ أن ولدت. كل تجربتي تتعلق بالأزمات والنزاعات، فالسلام جدا مهم ويجب أن نروج إليه بكل الوسائل المتاحة أيضا عبر الإنترنت. أما الآن فرام موهان، شكرا على هذا السؤال الملهم. إذا نظرنا إلى السلام وفهمناه على أنه سيادة الهدوء والانسجام، فنفهم بأن لا يوجد هناك انسجام وتجانس في العالم، ولكن هناك تفاوت ما بين وفجوة ما بين تلك اللغات التي يحكيها سكان العالم وبين تلك التي تكون مستخدمة بالفعل بالإنترنت. فيجب التوصل إلى المساواة وإتاحة الفرصة للجميع أن يتحدث في لغته الأصلية بالإنترنت. إذا أمننا هذه الوسائل والأدوات فنسير بطريق السلام. شكرا على هذه الكلمات الحكيمة. وما الآن فنمر إلى السؤال الذي طرحه جاكوبو، وهذا يخص تسجيل المجالات الإنترنتية بعدة لغات في آن واحد. ثم سأطلب من ماريا ودانيال أيضا أن يعلق على ذلك. شكرا لجاكوبو على هذا السؤال المثير للاهتمام. وكما تعرفون نحن حاليا نعمل على جولة جديدة لتسجيل الأرقام والأسماء المخصصة للمجالات الإنترنتية، كي النظام الذي سيتيح لنا إمكانية استخدام عدة لغات وتخصيص أسماء المواقع العليا بنفس بمختلف اللغات. الجولة الأولى للمباحثات قد انتهت، ولكن العملية برمتها لم تنتهي، لأننا نريد الأخذ في الاعتبار كل الإيحاءات والتوصيات التي قدمت إلينا. نحن كمجتمع يجب أن نتهيأ ونتجهز لهذه الجولة التالية التي سوف تبدأ في القريب العاجل، وأتمنى أن في الإصدارات التالية من القمة سوف أفصل أكثر في هذا. هذه حالة صعبة لأنها تخص جميع الأجهزة التي تسجل هذه
الرموز إذا كان إذا اتفقت هذه الأجهزة على الاتفاق على نوع منها فسيكون ذلك مطلوبا. في هذا الموضوع لا يوجد إجماع لأن تكون هذه الرموز الدومينة هي مسجلة، فلنتأكد أنها هي تستخدم أسواق معينة أو مجتمعات معينة، لذلك ربما ليس دائما من المفيد أن نسجل هذه الدومينة في لغة أخرى مثلا، ولكن ممكن التفكير حول هذا الموضوع. شكرا لك يا ماريا. هل بقي أحد ويريد أن يجيب عن هذا السؤال؟ سمعنا أيضا من ماري يعني عن التعدد اللغوي. أود أن أقول أنه من الصعب أحيانا إدراج عمليا هذه التوصيات النظرية، أحيانا يجب أن نصل إلى حل وسط. وبالنسبة للغات أنا أعددت نفسي لهذه الجلسة وهذا المحور لكي تمكن ألانا أن تتكلم بلغتها الأصلية، وأريد أن أشكرها على ذلك أنها تكلمت بالإسباني وليس باللغة البرتغالية، ولكن للأسف لم نتمكن. بعض هذه الحلول الوسط هي مطلوبة، ولكن كل الإيحاءات التي صدرت منكم سنأخذها بعين الاعتبار حول استخدام اللغات الأخرى. هذه أيضا كيف تتطور هذه اللغات، ربما ستساعدنا التقنيات الحديثة في عملية نقل اللغات عن طريق منصات جديدة حديثة ومبتكرة. شكرا. إذا لدي أمامنا 5 دقائق، إذا كانت هناك أسئلة من الصالة أو من منظمي الجلسة فأدعوها. سوزان دائما معنا، هل تريدين يا سوزان أن تعلقي على ماذا؟ لا أرى تماما من هو موجود في الصالة، ولا أرى إذا كان يريد أحد أن يسأل. هل يوجد أحد يريد أن يأخذ الصوت؟ وأنا سعيدة أن هناك عدد كبير قد بقي حتى نهاية هذه الجلسة. شكرا للجميع، شكرا لكل المتحدثين. السكرتارية حضرت لنا أن نلخص هذا الجزء، لذلك أنا قمت ربما انقطع الاتصال. لا يا سوزان، أنا أعتذر للأسف. أنا الآن موجودة في منطقة ريفية، ربما هذا هو السبب، ولكن أعتقد أن كل شيء الآن على ما يرام. دورين قالت في بداية أن تعدد اللغات هي إحدى أهم القضايا، خاصة في خلال قمة المجتمع المعلوماتي، ولذلك نعرف أن المجتمع الرقمي لن يكون شمولي إذا لم تستطع الناس التحدث بلغتها المحلية الأصلية. رام وشرت لهم بعض التعليقات، للأسف لا نسمع سوزان، ربما انقطع الاتصال بها، ولكن عادت سوزان من جديد.
أسكن حاليا في الريف، لذلك أود أن أقول أن من المهم أن نفهم تماما أهمية الرضا العام التي هي أساس للإنترنت المتعدد اللغات وللوصول النص والمحتوى إلى الإنترنت. شكرا لزملائي من بولندا وللمتحدثين الرائعين، ونشكرك أيضا يا سوزان. أعتقد أننا في الوقت ولم نتجاوزه، سوف نتبادل تجاربنا وملاحظاتنا. أعتقد أن أهم شيء هو حماية اللغات وتعدد اللغات. طيلة ما نعيش سوف نقوم بحمايتها ونساعد على الحفاظ عليها في الفضاء السبراني. شكرا للجميع على المشاركة، شكرا للمستمعين وللمشاركين، وإلى اللقاء. We survived.